ہسٹری میکر بلوچی۔ اے خیر جان مرچی باندا بوتر باکری گوشی، اے گونڈوے بوتا، منی کرا بوتا۔ بلوچی اکیڈمی ءِ سنگتاں شاباش، مارا کتاب اش داتا، دوستی داتا۔ باز رند مارا چو مذاق ءَ سنگتاں گوشتا، واجہ تو چیا گام کنے؟ تئی وسرک صابر و ہمیشیں شعر و جان تو بلکے بدے، او شمے و ہمیشیں۔ آیا تک تو آ رندی منی شعر جتگاں، نوں تو منی شعر نہ جنے، تو چیزے شعر لوٹتا، من ترا و داتگاں، تو چیا نہ جنے اش؟ گنداں تئی من لبگاں، منی آسیں دلا جمبور بی۔ دروت درہبات، شرپندیں چاروک و گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے، امروز ءِ بہاراں بات ئے، غم و گڑتی مگندات ئے۔ شرپنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گوں گپ تران کنیں، بلے مئے فوکس ایں گیشتر لبزانک، ادب، شعر۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوانیں، ہم مجلسیں کہ اگاں ما اے واجہ ءِ نام ءَ بگراں، واجہ ءِ نام ءَ، آئی ءِ جند ءَ شما درست آشنا ئے۔ منا مرچی سک بازیں واسطہ وشی بوگا کہ بازیں سال ءَ چہ پد منی یک سنگتے، منی یک دوستے و منی یک مہروانے مرچی گوں ما ہم دیوانیں، ہم مجلسیں۔ مرچی گوں ما مہمانیں، گوں ما ہم دیوانیں واجہ لطیف شاہنواز۔ منتوار بھائی۔ واجہ لطیف شاہنواز، ما ترا وش اتک کنیں مرچی وتی دیوان ءَ و تئی منتوار ایں کہ تو اے گرانبہائیں وہد ءَ چہ مارا وہد دات و مرچی مئے دیوان ءَ ساڑی ئے۔ باز وشی ءِ گپیں واجہ اسحاق خاموش، مئے کہ شمئے ادبی سیاد و وارثی چہ باز دیر ءَ بوتا و است بوتا۔ تو نوں انگو اتکگ ئے، دیر ما ترا نیتا، مرچی تئی گندگ ءَ من انچو وشی بو، انچو وشی بو کہ من ترا گوشیں کہ ماہی گندگ آپ ءَ بغیر آپ ءَ تلوسی ما انچو بوتگاں۔ ترا دیستا منا باز، باز وشی بو۔ منتوار، منتوار لطیف صاحب، سلامت بات ئے۔ کہ تو منا اور تو ادا مرچی پروگرام کنگا ئے منی واسطہ۔ سلامت بات ئے۔ باز منتوار۔ لطیف صاحب، تو وتی لبزانکی زند ءِ بابت ءَ ما چہ تو جست کنیں۔ سر، ما یک زمانگے کہ تربت ءَ اتیں، ما شمارا لبزانکی چست و ایرانی توکا درستاں چہ پیش پیش دیتا، استاد حیات شوکت ءِ گوما، واجہ غنی پرواز صاحب ءِ گوما، اے دگہ کہ مئے دوست و سنگت بوتگاں لبزانکی حوالہ ءَ۔ بلے تئی بنداتی زمانگ ءِ کہ ہما سکین دیوکیں لبزانک ءِ شعر ءِ نیمگ ءَ آرگ ءِ، آ کئی دست ہواریں کہ مرچی تو یک اے وڑیں کتابے ءِ واہند ئے، زرد جہان کہ تئی شاعری ءِ کتاب انت، ستمبر 2007 ءَ چاپ بوتگ۔ ادب ءُ شعر ءِ نیمگ ءَ ترا کئے آورت؟ بلے واجہ اسحاق خاموش صاحب، ما یک دورے ءَ مسقط ءَ بوتگوں، سلالہ ءَ۔ گڑا اودا منی انچیں سنگت منگت بوتا، اودا زاناں شاعر بوتا، غیر شاعر بوتا، ہر کس بوتا، سنگت شریں شریں قریب سنگت بوتگاں۔ گڑا یک رندے منا سنگتے ءَ گو، آئی نام ءَ خیر جان بہمنی۔ ہاں، ہاں۔ من گوشت، برا مئے سنگتے ادا اسپتال ءَ یار بیماری شے چارگ ءَ رہیں۔ صحیح۔ برے۔ شتاں، آئی مار اندر، آئی گردن ءَ کمو مسئلہ ہستا۔ مرغ عارفیں بلے نوں سلالہ اسپتال ایں۔ کہ اے واجہ، گوشی واجہ الہی بخش پیدا ایں۔ باز وشی ءِ گپ ایں یار، الہی بخش پیدا ہمیش ایں، گوشی آؤ۔ من زانت کہ بشیری بھی دست صدر اتکا بیدارے گا۔ جی، جی۔ گڑا خیر واجہ گوں مل جل بو۔ گڑا ما ہمک بیگہ شکر ما شتیں۔ اچھا۔ شتیں گڑا من واجہ تو کم منی راہبری نہ کنے، منا شاعری شوق ایں۔ اے ٹیم تو شاعری کنگا نہ ئے؟ نہ ہوں۔ کجا سال ایں، کجا زمان؟ 82 ایں کہ 81 ایں انچو۔ بلے، بلے۔ گڑا گوشی، بلے واجہ، تو چیزے بلک بیا من پیش بدار۔ ما ہمے لہتیں اردوانی چین لکھے رفیع شعر یا رند لگگا کہ شعر یا کہ پدے شعر ما بلوچی ہم چین کو کہ تئی چارگا دلبر منی دل بے قرار ایں، ترا مگندی ساعتے باریں چونیں چونیں، ہمے وڑیں شعر۔ ما آؤ ہمے شعر را اردو را بلوچی ءَ کتم پیش دار۔ من گوشی شر انت، شر لکھتا۔ بلے ایشی ءَ چو بکن، ایشی ءَ چو بکن، من ردیف، کافی، وزن وغیرہ وغیرہ، ٹھیک ہے، شاعری ءِ تک پہناتا مردا۔ جی، جی۔ من گوشتاں۔ اے مرد تک ہفتگے ہمدا گڑا ما ہر رو مرد کرا شت۔ شتے اتکے۔ ہاں، شت اتکوں۔ مرد منی باز رہبری کو، شاباش انت، واجہ الہی بخش پیدا۔ کہ برات ہیں خدا جاوید، خدا بخش جاوید، جاوید، جی، جی، منی دمگ ءِ مردمے، مئے واجہ استاد ہے، بالکل۔ جی، بالکل، واجہ۔ گڑا واجہ ہمیشہ ما خیر چیز سے کہ پیش ہوا، گڑا ما اتکوں پدا چھٹی ءَ، چھٹی ءَ اتکوں، ہمے لبزانک و ہمے وغیرہ و اتما بلے کاروان ءَ منا چینی استا۔ کاروان یک لبزانکی گلے است۔ استا۔ تو کے کے اے مردماں تو زانے کہ اے مردم آ زمانگ ءَ است چہ تو پیسر؟ اے ٹیم با برکتی کناں، برکت نامینی دشتیگیں واجہ عزیز اللہ براتیں، یکے عزیز دشتی کناں کڈانیگیں، او گفور دوری کناں، اے دگہ گپور بینجو، اے یعنی مئے گروپ پیا اشاں کاروان توکا غریبانا ما کار پستا، مشاعرہ کتا، چیز کتا، گڑا منی گما گون بوتگاں۔ الہی بس کہ چہ رند منی روژن کمو تالان بو دیما شو۔ جوان۔ گڑا ما واجہ پروگرام شوار وقت کتا، قاضی اتکا، او تئی نور محمد نورل اتکا، مراد ساحر اتکا، او کیا مئے اے شاعر یار، یار محمد نوکلاتی۔ یار محمد نوکلاتی، اے تئی شام میں سمجھا نہیں آ گیا۔ بہار گاہے چے کشتگ تے ساریا۔ یار محمد یار۔ انا، انا، کراچی۔ عابد آسکانی سر، ساری۔ نام بیال کتگا۔ عابد آسکانی اتکا، یعنی درستینانی ما وتی چینا آہانی مہمان نوازی شوا درست کتا۔ و دگہ مئے واجہ بوتا، واجہ نور محمد چیپ بوتا، مئے بندے علاقہ بوتا۔ او شر مردمے بوتا، ایشی مارا مدد کتا۔ گڑا خیر، اے مچینا چہ رند من پدا چھٹیا کہ دات کو، نوں ما وتی کاروان ءَ چہ درسیں مچین مئے یک جاگہ بوتاں، شان لبزانکی چاگرد بنائیں، بگندے ترا ہوش بکنائیں دوری۔ واجہ اے ابراہیم عابد صاحب۔ واہ، دوست ابراہیم تہنا گون نے اثر، ابراہیم وتی فاضل ءَ۔ اے دگہ آپسرے گتاں، چیزی ملکی باغ ءَ، چیزی تربت ءَ، اے درسیں گل یک جاگہ بوتاں، شر لبزانکی چاگرد بنائیں۔ گڑا ہمے چاگرد تو ممتاز ایسو اتکگا۔ گڑا چریشی رند واجہ گڑا ہمشی ما نوں چرچے ما و درگار کتا شریں چیزی شے ادا ایں۔ صحیح۔ ما وشکا برو پلانیا شعری بدے بجان، پلانیا بدے شعری بجان۔ سکگے جاگہ و دیمے روگے جاگہ ہمیشی۔ گڑا نوں مانی گوں شاعراں تئی بڑے واجہاں گوں درساں گوں یعنی منی نزدیکی بو سک۔ او بلے ایشی ءَ چہ پیسر ہمے زمانگ ءَ تو مسکت ءَ ئے، اے شعر کہ تئی گشندہاں گشتگاں، اے زمانگ ءَ تو مسکت ءَ بوتگ ئے، بلے مسلم ءَ تئی شاعری گشتہ۔ ہاں۔ تو مسلم ءَ باز پاپولر بوتگاں، شاعری باز انگت ءَ مردم ءَ لوٹوک ءَ گوشدار۔ جی، جی۔ گڑا اے مطلب اے کار و لبزانکی کاروان و اے ادبی چاگرد ءَ پیسر اے سجی چیزاں کہ تو شعر لکھتا و گشندہاں داتگاں، ما تئی شعر جتگاں؟ ما پدا چھٹی ءَ سر شت آتکوں، ٹیم ما ہمودا پوجا بوتگوں۔ بگندے مئے سنگتے استا واحد بندیگ۔ واحد بندیگ۔ ہاؤ۔ ہاں، ہاں۔ ایشی آن چو مچیں کتگ، من سوچ دا واحد جان چو لوٹی، گوشی ما یار کیسٹ کنگی شعری بدے، یا کے دگہ علی آسکانی نام سنگتی ہمیں۔ جی ہاں۔ گڑا ما دا یعنی ہمیں مسلم کیسٹ آئی کو ہمیں دا کراچی۔ گڑا مئے دو شعر مانا یکی علی آسکانی ہے، ناراض مبو دلبر منی تو دیریں دلا جاگہ کتا۔ ناراض مبو، انل منی، ہاں۔ انل منی۔ ہاں، ہاں۔ گڑا منی پدا ہمیں کہ کنے جستا منی انگت نیائے سرینتا کہ ترا چو بے وفا ہے۔ واہ۔ گڑا اے کیسٹ یعنی دیما ہمیں شعرم بو۔ نوں پدا ما مسلم ہم یک و دو کیس، یک کیسٹ مسلم کو۔ گڑا مسلم توکا منی جندے شاعری ہستا۔ نوں شاعری یعنی منی نوں آ وڑا نیا چو پختہ شریا۔ شروع آ مطلب انچو جذباتی شاعری۔ جذباتی بوتا، جی۔ شوقیانہ بوتا۔ صحیح۔ گڑا ما ہمشی نوں رندا پدا ما انگو کہ اتکوں، گڑا ما میوزک سینٹر کشے۔ بہار میوزک سینٹر، او منی چکے نام ءَ جہانگیر پروڈکشن نام ءَ۔ جی ہاں۔ گڑا ایشی ءِ توکا نوں ما کیسٹ باز کو۔ ریکارڈنگ کو۔ ریکارڈنگ کت، وت اتکوں ادا۔ کئی کئی ریکارڈنگ تو کتا مشہور؟ ما سئیں شوکتانی کتا۔ شوکت صالح۔ شوکت صالح، شوکت مراد، شوکت صالح، شوکت سفر۔ مراد سفر۔ ہاں۔ سفر ءَ ما کیسٹ کتگا، ما بروان، چونیں کردار کتا بروان، بروان، ہاں۔ فاروق شیریا، ہاں، ہاں، عشق مشہور، باز مشہور۔ جی ہو۔ گڑا ما ہمے کیسٹانا کت۔ و ما یعنی گڑا نوں منی شریا مچین بو۔ چرشے ساری ما بے حالتوں، ما کہ چھٹیا شتا اتکگاں، غلام حسین شوہاز ءَ گوں منی نزدیکی سک بوتا۔ آ ٹیم با پٹرول کمپنی توکا کارا بوتا، یہ لوگ ہمدا بوتا۔ گڑا ہر وقت کہ چھٹی بوتا، ما سنگت شتگاں ہمدا۔ ہاں، ہاں۔ آؤ۔ مسقط ءَ؟ سلالہ۔ سلالہ، جی آؤ۔ گڑا شوہاز باز ہسمکیں شریں مردمے بوتا۔ گڑا وش نہ بوتا، ٹیلیفون کتا، شما انگا گارے۔ واہ۔ بیا یکے دومی شعر وانا ندیاں دے۔ زبردست۔ گڑا ما شتگاں، وتی وانتا مارا وانتی۔ گڑا یار دے مراد بزگا زانے تو بخشی ہاں، بالکل، بالکل، مراد شریعہ زانا نیا۔ شوہاز چو دگہ وڑے مردم یا۔ مزاقی آ، گڑا گوشی کہ تو بچکنا چاہ بدے، تو مہمان نہ ہے یار۔ مراد بزگ پاد اتک و ترماسا چائے دیگ لگے۔ شوہاز ہمے گو چمنی کوئیں بانڈما سکاں، ہوش منی برتا کاگدیں رکاں۔ مراد انچو پیالان دور دا۔ کلام تو چاہے دیا گا بابا ترا نہ گوشی مرد شعری۔ گڑا یعنی انچو میں مذاق جو کہ شوا سجیں سر بوتگاں شوا۔ واہ، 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 زبردست۔ نو مردا تکے ہوتی دے پدا چاگرد پدا اتکیں گو۔ یعنی میں رندا گڑا کہ ادا منی کیسٹ میٹ ما باز کتگا، روزت نامیں کہ تنم جو کتاب نام بندگاں روزت۔ ہمیں کہ آئے گا انوکے کتاب تے۔ ہاں۔ زرد جہان۔ یہ پیسری تئی کتاب ہے، بلوچستان اکیڈمی چھاپ کو۔ گڑا ما عارف النور خان یک نمبرے کو، یک شعر نے سر مگر ماحل روچے روزرد۔ واہ، واہ، واہ۔ کیسٹ من کتا۔ گڑا سلیکشن ہوں تئی بوتا، شاعری تو آنا وت گچین وت کتگا شاعری۔ الگ الگ شاعری کتا۔ الگ الگ شاعرانی شعر۔ ہاں، بلے ہاں، گچین ہماہانی بوتا ہے، تو گچین داتا کہ ترا اے شاعر گوشگی۔ گچین پاپولر باز بوئی کہ نور خان ہے بوتا گچین، ما مائی رمسری دادا۔ اچھا، بلے۔ نور خان ہے بوتا، ایک کیسٹ ما کو، گڑا من شنا منو گر کو، کو شوا کو تو، کہ انچو شما موزیں، کیسٹ بوت تو ہلاس ہو گڑا مشین۔ بعد میں گپا مجیم بلے انچیں گوشندہ ہستیں، آنا لالچ نیلی۔ گڑا عارف منا گو کہ منی نور خان کو ما وہ نہ لوٹی بابا، من تو یک نیا۔ خیر، من گو وجہ یہ تئی چیزیں، باقی کیسٹ گڑا سک پاپولر بو، سک چلے کیسٹ۔ بس، بس، آؤ۔ نو دگہ کیسٹ من کو تاں شوکت زیے، دگہ رانی، اے خیر جان، مرچی باندا بوتر باکری گوشی، اے گونڈوی بوتا، منی کرا بوتا۔ اے منی کرا بوتا، مہمان بوتا، اے بوتا، ایش خاندان مزار ابراہیم وغیرہ وغیرہ بوتگاں، ہمودا بوتگاں، رندا گاں کوئٹہ جاگیا شتگاں۔ زبردست۔ آؤ، خیر جان مرچی باندا و خیر چما چی وستا دور شتا، بلے ایشی ابتدائی کیسٹ من کتا۔ ہمیں داورتا۔ ہم کیسٹ نہ چلے تو، رندا پدا ایشی کیسٹ ابراہیم چینا پدا اڑائی۔ دیم آ۔ دیم آ۔ ہمے دوران مطلب تو دکانداری ہوں کنگا ہے، کیسٹ زمانگ ہے، بلے ما گندگے کہ ادبی گلانی توکا، آنی کارانی توکا ہمے زمانگ ما وت کیچا بوتگاں، 90 زمانگا۔ جی۔ گڑا یک مردے بامردے کہ ما آئی ہر وہدا یاد کنیں، آئی کردے بلائیں، آئی بالا خانہ۔ جی۔ استاد حیات شوکت۔ شوکت۔ شوکت سر باز، باز عظیمیں مردمے بوتا، عظیمیں ایشی گوما تئی نزیکی، ای بامرد گوما تئی نزیکی چونی، اولی رندا تئی ملاقات، نندا، چونی ایشی گوما مطلب بوت؟ گوں ہمے لبزانکی کاروان وجہ من کہ اتکوں، گڑا من منی سر و پری جتاں کہ تو لبزانکی کاروان مچین بو، شروع ہوا، من چھٹیا شت اتکوں۔ گڑا من ہمے واجہ وجہ ما لبزانکی کاروان گوں شامل بوتوں۔ گڑا ما کہ چھٹیا کہ نک کہ اتکوں ہر وقت گڑا ایشی بالا خانہ ما نشتگوں، منا آرام نیاتکا گڑا۔ بالکل۔ نشتگیں شاعر درست ہمے داتکگاں تو وت دیستا، ہر یکی اتکا، حیات شوکت ہے، ہر چیز نئی تو وجہ حیات شوکت ہے، ہمیں جاگہ کو آئیں۔ ہاں۔ برزاں سیڑھیا لکپتا گڑا اتکا۔ منی ایشی نزدیکی گڑا سک بوتا سر، گڑا من اسستگاں۔ صحیح۔ خدا مرزیں فاروق خالد آ ٹائما ہست بوتا، انو چرے دنیا شو، اللہ یہ جنت قسمت آمین۔ بکاں۔ گڑا آ بوتا، من بوتگوں، شوکت بوتا، مدام بیگاہ شتگاں، انگو صبح شہ دکانا نشتگاں، بیگاہ شتگاں، دگہ سر جاگہ بوتا، سلالہ بازار انت نا، ہمدا گونڈ کے باغ کے بوتا، گڑا ما ہمدا نشتگاں، شعر شاعری کتا، واہ، چین کتا۔ واہ، واہ۔ یعنی ای گوما منی اوری سک، سک باز بوتا۔ بلوچستان اکیڈمی توکا کہ کیبنٹ توکا تو اوار بے، ہم حیات شوکت سکین کہ آؤ۔ تو بیا بلوچستان اکیڈمی ء گوں اوار بالکل، بو۔ بالکل۔ چونیں دورے اس میں زمانگے کہ بلوچستان اکیڈمی یک سالی منی لتو، یک دو سال جنرل سیکرٹری بوتے۔ 3 سال، 3 سال جنرل سیکرٹری بوتے، یک نہ، سال۔ صدر بوتے۔ صدر بوتے، کارمستر بوتے۔ جی ہاں۔ تو تئی شمے زمانگا مطلب چے چے کار مطلب بوتگتا، چے یا دیم رہی کتگا، لبزانک ہمدا چے چاگردی ات شمے زمانگا کہ کیچ تہا؟ کیچ توکا مئے سر پر است اتاں، ما کمزور اتاں۔ گڑا ما سالے دو سالے سرا کوئٹہ شتگوں۔ گڑا حیات منی دمبا بوتا۔ گڑا ما گو حیات عارف عزیز بیا چیزے گرانٹ چیزے بگرے، اکیڈمی چو نہ چلا۔ صحیح۔ گڑا ما شتیں ہمے ٹیما اے واجکار سید احسان شاہ وزیر ء۔ گڑا ما درخواست لکھے دا چو چو۔ آ ٹیما 5 لکھ گرانٹ باز ء، نو آ کروڑانی گپ ایں۔ صحیح۔ گڑا مردا شاباش ایں، مردا مارا گرانٹ ایں۔ 5 لکھ کے دیائیں۔ گڑا ہمے گرانٹ ء نوں مئے اکیڈمی شرتر جنزے، ما کمپیوٹر وغیرہ شوازو، مردم ء را زمین نی دا، زراعت کالونی ء امام چین کتگا، پدا مارا ہسٹری ہم حال دات ادا چوکائیں۔ ہاں، بلوچستان اکیڈمی اکیڈمی ء نوکیں جاگہ ایں۔ گڑا ہمدا مردم ء را ٹاہیں تو یہ چیزے کہ داتا نوں مئے اکیڈمی ء رودوم دو شریا۔ صحیح۔ گڑا بلوچستان اکیڈمی نوں دیما شو۔ پدا ہر وقت ما اتکیں کتاب آؤ، ادا تئی بلوچی اکیڈمی سنگتاں شاباش، مارا کتاب ہی داتا، دوست ہی داتا۔ گڑا مئے یک برائیں لائبریری بنائے بنے بیگا کے بوتا، مئے چک سجیں کالج ءِ سنگت گونڈے میں چکاں اب جاگے بوتگیں تا گڑ ہمے داتکگاں۔ صحیح۔ بلوچی چن کے بوتا ہمے داتکا۔ صحیح۔ ایشاں چارتگ و ہما وتی موضوع را بنائینتگ۔ پرچہ بلوچی ٹیم آہگا نا، بلوچی وتی مچین است اتاں کہ تعلیم توکا یہ حصہ ہی است۔ جی، جی۔ ہنگا است ہیں۔ جی۔ گڑا ایشاں ہمدا وتی تیاری ہمے در کتگ۔ تیاری کتا ہمدا۔ لطیف صاحب، ما دیمتری گپاں جنیں، بلے ما مئے چاروک گوشداروک یقیناً دلمانگ کہ تئی شعر یہ یاترا، وتی شعری مئے چاروکاں مئے گوشداروکانی دیما درشان بکن، تئی منتوار بیں۔ ارے اگاں شعر کہ چون یا وانینی، انچو وانینی اگاں نا۔ جی۔ چینی روانی کی بوانینی، وش کٹی۔ وش کٹی بوانے، بوانے، وش کٹی بوانے، مزے۔ شعر کہ گنداں تئی من لبگاں، منی آسیں دلا جمبور بی۔ واہ، واہ، واہ۔ گنداں تئی من لبگاں، منی آسیں دلا جمبور بی۔ دیریں ہبر، دیریں ہبر، دیریں ہبر بندی شتگ، باریں کدی تئی سور بی۔ بانوری ءِ ساعتاں تئی بیاراں چہ پیم تو بگوش۔ بانوری ءِ ساعتاں تئی ما بیاراں چہ پیم تو بگو۔ تئی لوٹوکی ءِ حال کے بروت، آ روچ پاک دور بی۔ انی منی اونو ببان، پہ تئی گلیں مردانگاں۔ واہ۔ انی منی اونو ببان، پہ تئی گلیں مردانگاں۔ انچو تئی بدوا سچاں، چو کہ جلیں تندور بی۔ واہ، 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 واہ۔ گڈی بندے کہ زبردست۔ بس کاں لطیف ہوشاں نواز، اے گوہریں تو گالاں مگوال۔ بس کاں لطیف ہوشاں نواز، اے گوہریں گالاں مگوال۔ ہر کو کیا گوشتگ زنا مثل چو کوہ طور بی۔ واہ، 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 واہ۔ دیریں ہبر، واہ۔ بندی شتا باریں کدی، زبردست۔ نو تئی سور بی، کدی تئی سور بی۔ زبردست لطیف صاحب، تو کہ استیں وش گٹی ہم گوشے، بلے تئی انداز کہ تو گوشتا تئی بازیں شعرے ہمے وڑا مرابک شاپسری گوشتے، تئی جندے طرز بوتگا داتگے زنا؟ نہ، یہ وتی طرز بوتگاں سر۔ وتی طرز بوتگاں۔ بلے چو بازیں گوشتگاں بازیں کہ من بھی داتا، آئی ہم گوشتا، من بھی داتا۔ تئی زہگانی تہا یا تئی فیملی توکا شعر و ادب نیمگا تئی چکے کسے اتکا یا تو سکین داتا یا وانگا ہاں؟ چک خیر وانگا ہاں، یکے و نوکریاں ہیں، بلے ہمے کہ مچینا کم و باز سالونکی شعر پر بستا۔ صابرا را داتگاں۔ وتی ناکوا را پدا۔ ہاں۔ او جہانگیر شاہنواز۔ جہانگیر شاہنواز، ہاں۔ جی ہاں۔ نو انو ماشاءاللہ مدا بی آر سی لگتا مدا۔ صحیح، صحیح۔ ہاں۔ چینے۔ تئی گو صابر چسری ہے، مطلب یکیں فیملی ہیں، آ استاد ہے، یکیں کستیں، گڑا ایشی مطلب ایشیں کہ ساز و زیمر و شعر و ادب شما خاندان تو کئی درست است۔ میں کرا درست است۔ ہمارے، ہاں۔ او بازاں تو مارا چو مذاق سنگتاں گوشتا، واجہ تو چیا کام کنے؟ تئی وسرک صابر و ہمیشیں شعر و جان تو بلکی بدے، او شمے و ہمیشیں۔ یہ روزگاری۔ ما گوشتا نا، شعر واجہ تانا صابر نہیں، مار کس لکھن دیا، مار کس میں شعراں زوری مدین نہیں۔ صحیح، صحیح۔ تربت ریڈیو زمانگا مشاعرہ بوتگاں، دیوان بوتگاں۔ صد حیات شوکتا دائما مردم منا ٹوئینتا کہ ارے بھرنے ریڈیو مشاعرہ بھی۔ چوشیں یادگاریں مشاعرہ دیوانے ترا یاد بن کہ آ زمان وش وش شتگ، چون اے ریڈیو مشاعرہ چون ارینج بوتگاں؟ یک ٹیم بھی ریڈیو سرا سر چو چین استا قبضہ کہ ہما چیزی مردم آنگو چما جست نہ کنے، دا ریڈیو تو پروگرام کت نہ کنے۔ اچھا، آ شاعر بوتگاں؟ شاعر بوتگاں۔ اچھا۔ واجہ نام نگری بل سنگتی زاناں۔ جی ہاں۔ گڑا ما یا روچے کہ شتوں حیات ءَ من گو بیرے، ما شتیں اود پروڈیوسر ءَ ملتیں، بھئی چو چیا بوگا ایں؟ تو پرچا شعر درسیں مئے اکیڈمی شاعر ءَ پر ایں، تو پہ دگہ وڑیں شعر زورے، اے چون ایں؟ گڑا ما آئی ءِ ڈائریکٹر چو اسلام آباد والے، بلے امیر شاکر پروڈیوسر ءَ نوک ہما ٹائم گڑا آئی ءَ ہمے چین کو گڑا گو، آئی گو بھئی آپ بھی آ جاؤ، آپ لوگ بھی آ جاؤ۔ گڑا ما ہمیشہ حیات شکلا، عارف عزیز، اے، آ ہمے شاعر اچی اکیڈمی ءَ ما درساں نہ دوشو۔ واہ۔ گڑا آ مردا نو بائیکاٹ کتو، اے کہ زرتگاں ما نیائیں گوں سنگتاں۔ آئی گو بچا، اے من خلاف لکھاں، ہمے چین کنا، واقعی کہ ایشانی بلوچستان اکیڈمی ہے۔ تئی بھی اکیڈمی، تئی شما یک جگہ بوانے۔ گڑا نو ہمے دورا ما، گڑا ما باز مشاعرہ کو۔ اچھا۔ ہر رو ما شتاں ما مشاعرہ کو۔ حیات ہمے شعر پدا عارفہ گوشت، وشبوتیا اے بند و بند سراں برتا مروچی۔ کہ دیدگاں گورتگ مروچی۔ گڑا اے بوتاں۔ اے روچی یک گپے سرجم، ما دکانا نشتگوں تاکہ مئے سنگتے ات گشندہ ای، کوشکلات والے بلائیں گشندہ ای۔ گڑا اتکو آیا تک تو آ رندی منی شعر جتگاں، نوں تو منی شعر نہ جنے، تو چیزے شعر لوٹتا من ترا داتگاں، تو چیا نہ جنے؟ گوشی تئی شعر جنگ ءِ قابل نیاں۔ ارے گو منی آ شعر و جنگ ءِ قابل آ، سجیں ریڈیو آ رو پرماشیں۔ گوشی ما وتی دلیگ ءَ کئی مان چو پدیم نہ چین۔ گوشی گڑا من آ تو جنگ ءَ منی آ۔ من کدی جتگاں؟ گوشی تو جنگ ءَ۔ فاروق خالد کئے؟ منی شاگردیں۔ عارف عزیز کئے؟ منظور بسمل کئے؟ ایشانی تو شعر جنے، اے منی شاگردیں، منی رودینتگیناں۔ اے گڑا منی ہم بزاں۔ صحیح، صحیح۔ منی کڑاسگ و نواسگانی شعراں جنگ ءَ مانو ایشان ما سکاریں تا۔ اے مرد و چمیدا پد پروش۔ حیات شوکت ءِ شاگرد سک باز اَنت۔ تو ہم دیستگاں، اے کرا ما وت اے انٹرویو کتگ، شما مبارک قاضی ءَ گوشتگ کہ تو، اے گپ چو مناسبیں گپے نہ ایں، بلے گوشی منا گوشتی تو پورا نکینکی ءَ چیپک پیدا کتا۔ مزاحیہ تو را یہ گوشتگ، مزاحیہ گوشتگ، یا سنگت بوتا، سنگت بوتا اصلا۔ آئی ءَ گوما نزیک بوتا، بازیں مسکرا مزاق بوتا۔ باز۔ سر حیات شوکت ءَ گوما تئی کہ نزیکی بوتا، چوشیں آئی ءِ قصہ ءِ، چوشیں مسکرا ءِ، یا چوشیں چیزے کہ ترا یاد آ؟ من یاد تو ایں۔ چی مطلب آنا بلے۔ شیئر بکن۔ بلے ما ادا اتکگ اتاں کوئٹہ۔ منی دمبو بوتا۔ سنگت اتاں میں پر ماز اللہ صاحب دی ہما کہ اتکگ حال کہ تو بھئی شمے مشاعرہ ہیں۔ گڑا من گو چو مذاق۔ حیات مرچی مشاعرہ کان، زراں گرے، مرچی پارٹی تئی سرا ایں۔ چو نچینیا چو حیات چو خرچ کنگا، کم چو سستا بیچارہ۔ وہ غریبیں مردمے، آئی گو منی کاریا کہاں۔ گڑا گوشی بالکل منی سرا ایں۔ ما مشاعرہ کو، مازلار مگو میں ٹی اے ڈی اے شوا بڑھائیں وہی۔ مرچی ما واجہ حیات مر پارٹی داں۔ بوتاں گڑا ما چکانا زو بینکا زرانا کشے تو۔ منا تو آہا انگا سنگتے گونا۔ گڑا من گو برنے نوں۔ ما اتکیں چو بازار ءَ تئی چن، اے تئی چوک ءَ چن، چی نام یار ما بے حال کو۔ منان چوک ءَ یا؟ منان چوک ءَ نا، ہمے جناح روڈ ءَ کہ کائے چو پدا رو۔ ٹھیک ہے۔ اسپیشل جاگہ ایسا چاول والے ہی نا۔ ہاں۔ من گو تر زیادہ ہیں خرچ نہ کنا، ہمیں خرچ ہم دے۔ ماشاء اللہ۔ بلے ما ایشی کرا چاول وانتا، بریانی من زانتا، ایشی یک پلیٹ ءِ قیمت بلے چینچکیں۔ ہاں۔ من جان بوجھ کرا بوتا بو۔ ما وارت، دور چاول کو شر۔ مگو وار، گوشی انگت کہ پلیٹ، مگو تو وار سر۔ مزاق کندے کہ سر وارت، ما وا، آیا وا۔ عارف عزیز آ، ہاو۔ گڑا من گو کہ نو برنے۔ گوشی، ہاو، بلے دے۔ ہاں تو بلے دے، گو ما دست شوداں۔ من گو براں، ارے براں، سرکار نے۔ گڑا ما شتاں، بزاں آئی ءَ مچین کتا گوشتگی کہ 1200۔ 1200۔ چون 1200؟ مچین وارتا۔ گوشی، تو بچے چی لکھتا؟ گوشی، بوم ہمراہ، ہمراہ، گوشی، کدھر ہے یار؟ چلو۔ اگاں تو پیسہ نہ دیے، گڑا اے لوئی و پلیٹ واسطہ گڑا ترا شودگی ہم۔ نو آیا تا بازیں پدردی ہے گوما 1200 دات کا بوتا، میں گو منو انچو زارے، مردم میں گو چوکا یار۔ من گوشت نیمے پیسہ من ود دیں۔ بلے ہے، مرچی تو بلائیں کارے کتا، شریں کارے، چونے بریانی اتاں۔ بریانی وش اتاں، بلے پیسہ ہی باز اتاں۔ شر، تربت ءِ تہا تئی ہیالا استاد حیات شوکت ءِ وڑیں مردم کہ آ علمی حوالہ ءَ بوت کاں کہ آئی ءَ چوشیں انسٹیٹیوٹ یا نہ در نہ برتگ ات، بلے تو تربت ءِ تہا آئی ءِ کرد ءَ چون گندئے، شعر ءِ نیمگ ءَ و ہمے جاگہ ءَ وتی وقف کنگ ءَ؟ تو اے وڑیں مردم، مطلب، مرچیگیں وہد ءَ تو دیست کت کن ئے وتی دمگ ءَ، علاقہ ءَ، و کرد چی آئی ءِ، چی ات آئی ءِ؟ حیات شوکت۔ حیات سرکرد ہمیشہ آئی بالا خانہ دو سے مشین، رندا پدا ہمے مشین نے کارے نہ کو، ہمے گدوچی، ہر کسی آئی ٹی چیزے واسطہ۔ ایشی و کار ہمے بوتا، ایشی وتی کمرہ وپت کتا، وتی جندار وپت کتا وا ادب توکا۔ وتی بالکل سجیں وتی جندے ہمودا بالکل قربانی داتا گلکا۔ دگہ کارے نہ بوتگی۔ صبح اتکا، ہمدا نشتا، سنگت اتکگاں، چک سنگت اتکگاں۔ ابر شما دگہ زمین چاہ وا لوٹائینے۔ نو الگ الگ سنگتاں ہر یکے مان تو اے اتکا چاہ وا حیاتی حقے۔ پدا چاہ واری آنے کے بعد سکیں چاہ واری آ۔ شریں۔ گڑا تو واجہ ہمے چاہ ءِ گپ ءَ گوں کسہ منا یاد اتک۔ بو بیمار۔ ہمے انوگیں دورا۔ گڑا مان گو برنے سنگتاں شی چارگا، مان صوفی نذیر، دگہ یک دو سنگتاں ما شتاں لوگ ءَ۔ تابی نیا بلے۔ ما نشتاں بیٹک ءَ، لوگ ءِ توکا بیٹک ءِ نیمگا استے۔ ما ڈنا گوشے نا شما اے بیٹک ءَ شما وتی لوگ ءِ چک ءَ۔ گڑا اے تو چون ئے دپے ڈڈا گوشے ما برابر ہوں۔ بلے ایشی سر زیادہ ہمے شوگر موگرانی مسئلہ شیرکنی سک ہوا۔ گڑا ما نشتیں چکان گوشی شاہنواز زیاد کہاں صوفی نذیر چا آپ سر شما نشتگے۔ وہ شربت بنائینے۔ وہ یار ما و شربت نہ وراں، نو شربت کے و شیرکنی کے و ما نہ وریں۔ گوشی نا۔ شما ہمے ترس کہ موا گو؟ آؤ۔ ایشی آورت و ایر کتاں۔ گڑا گیتی گلاسی۔ بابا تو اے وڑا ئے تو مور۔ ڈاکٹر کئے کہ من منع کن؟ ڈاکٹر منی ورگے مسئلے؟ من بگوشی کہ من وری۔ ما چا وری بھئی جوابے۔ پدا تک گلاسے تا چم چکر مگو بریش۔ بری، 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 بری۔ بری کہ دای مئے نام بی۔ تر کچھ ماور شیرکنی ماور تے۔ تو انگا ورگا۔ تئی ہیالا انوگیں وہدا کہ مئے کرا کیچ ءِ توکا باز نامداریں شاعر ہستاں، شر نبشتہ کناں۔ و تو دیستگاں ہمے بالاخانہ ءِ توکا شتگاں، اتکگاں آتگاں۔ جی۔ آ کجام کجام شاعراں کہ اگاں حیات ءِ شاگرد بوتگاں یا نہ بوتگاں، بلے ہمے ساہگا رستگاں، پاد اتکگاں و آہاں مزنیں نامے در آورتاں۔ تئی ہیالا کئے و کئے بوت؟ سر، ما ہمینچو کہ نام ءَ بگری کم ایں، باز بوتگاں۔ تئی منظور بسمل زی بوتگاں، ساری حامدہ بوتگاں، تئی حنیف شریفی زی بوتگاں، حامدہ آتکگاں، تئی ارشاد پروازی زی بوتگاں، عارف عزیزی زی بوتگاں، پیرر ملک باگی زی بوتگاں، رندا یلیدا گڑا شاعرہ۔ گڑا دگہ سنگتے ہستاں، ما شنامی شیاب سریگا، اے بوتگاں اتکگاں، اے کوشکلات ءِ نیمگا، اے تربت ءِ نیمگا، ناصر بادا، اینگو، یعنی ایشی ءِ کرا روچ ءَ تو کم بجاں، کم بجاں، 30 40 شاعر اتکا۔ آئی ءِ چیزے چری شاگرد ہم بوتا۔ اودا کہ اتکا کہ اتکا تو بزاں کہ شاگرد ایں۔ بلے، بچار یک گپے سوالے پاد کیدا لطیف جان نا۔ جی۔ بچار یک مردمے انچو پجاروک بہ بی، انچو آئی ءِ شاگرد بہ بی، گڑا حیات آ وڑا یات کنگ بوگا نہ، اے نہیں کہ نو زیت پروگرامے بوتا، آپسر RCGC ءَ اودا سنگتاں کتا۔ جی۔ گڑا مطلب آ سوب چی کہ آیا اے مئے تہا مانے کہ ما وتی مردماں زوت فراموش کریں کہ یک مردم یہ انچکیں کردار یہ کم از کم یہ سائگی و داتا کہ چی توکا مردماں۔ اے سوب چی ہے مئے مردمانی کہ مردم یات کنگ نہ، پرچہ یات کنگ نہ؟ سر، اے مئے بہرحال بلائیں کمزوری ہے مئے توکا۔ بلوچی شاعرانی، مئے بلوچی ادب دوستاں، بلوچاں، انچو کہ تو گپ جنگا ئے، آیاتی قربانی سک بازاں۔ بلے من گپے بجاں، شریں گپ، مئے بلوچ، مئے زانتکار، مئے ہیچ چہ پارٹی والا بسام یا دگہ پارٹی نی پارٹی درست مردگ پرستاں۔ آ مردم زندگیں مردمے تو اری اہمیت نہ دیے، ہچ نہ کنے۔ میری رواز ہمنی واسطہ چی بوتا؟ شعر ما وانگا تو انو PTV ءَ بلاہیں شعرے بلے چار بند ما وانتگ، من یہ جست کو۔ جو۔ من گو کہ زندگاں جست نہ کن، بلے مردگاں سنگار کن۔ واہ۔ قبرے روکیں چراگ، شو بیا نو کے وتا منجار کن۔ واہ۔ یعنی منجار کن نادینی تی۔ راست۔ آئی پشتا ووٹ گی، چی گی، چی کن، بلے یک زندگیں آئی جست نہ کن۔ حیاتی وڑے مردمے، یعنی چرے دنیا شتا۔ شریں۔ کلیتی ہمے 3 تاریخ کے پروگرام بوتا۔ منی بدقسمتی ہے کہ ما ہمودم، بلے منی بچیں وتی سرکاری کارے وجہ منی کوئٹہ سرکا۔ صحیح۔ شریں۔ صحیح۔ دیکھیں ما شعر بھی لکھتگا آئی واسطہ، غریب واسطہ، آئی واسطہ موضوع لکھتگا، آئی گپ من جنگی آئی واسطہ۔ بلے بس منی نصیب، بلے کوئٹہ پدا TV آ یار ما باز ساڑا دیما بوت۔ اے کتاب تئی 2007 ءَ چھاپ بوتا، شاہ نواز، اے آ سوب چی کہ بزنیں مدتے ءَ پد تئی کتاب نیتکہ و تو انو گوشے کہ منی کتاب روزرد۔ روزرد آ۔ جی ہو۔ اے منی خیال ءَ کتاب ءَ ہمے شعر نصیر احمد بلوچ ءَ ہم گوشتا، ایر کپے زردے جہان ءَ نرم نرم ءَ ایر بکپ۔ اے ہمے شعر ءَ چہ واہگانی آزمان ءَ نرم نرم ءَ ایر بکپ۔ جی ہو۔ جوان۔ گڑا سوب چی بوتا کہ بلائیں مدتے و اے کتاب انو پدا چاپ بوتا؟ ہاں، ہمے کہ انو چاپ بوگا ایں تو جی ہو۔ بلوچستان اکیڈمی ءَ گون۔ جی ہو۔ آ منی جندے کمو کمزوری بوتگاں کہ ما یا وقت یا چو ہمے ادبی چست و ایر ویش وا گڑا منا موقع بھی نہ رستا۔ و دومی پدا مئے اکیڈمی ءِ چین چو کمزور اتاں۔ نوں ما وتی چن و لانچ ایشوا چیزی سنگتاں گوشتہ کمو باز انگو ما کننگو تو کمو باز تو بکن۔ گڑا ہمیشی ءَ چہ منی کتاب باز لیٹ بو۔ گڑا نوں ہمیشیں انو چار پنچ ماہ بی کہ ما ایشی تیاری کتا داتا۔ و انو تک زی تک کہ مشتا حال کتا۔ جوان، جوان۔ جی ہاں۔ تقریباً نوں زوت چاپ بی، مطلب ہمے ماہ، دیمے ماہ کہ انشاءاللہ، چاپ بیتے کہتے ہیں۔ انشاءاللہ۔ لطیف صاحب، ما گوں تو گپ و تران انگتا دیمترا بی، بلے تئی شاعری نیمگا پدا کائیں تو مئے گوشداروکاں چاروکاں وتی غزل، منی ہیال تو غزل گیشتر نبشتہ کنئے چہ نظم ءَ یا دگہ تہر ءَ شاعری ءَ؟ جی ہو۔ غزل تئی دوستگی وتی؟ نظم من لکھتا یک دو، بلے غزل گیشتر تئی زیادہ من لکھتا۔ تو وتی یک دو غزل بگوش۔ اچھا، شعرے وڑائیں کہ ہر وہد پر راجی سنتا ساری بو بے منتا، گوشتگ آ وہدی مردماں کارے نبی بے ہمتا، پہ چنڈکے نانا مرگ کشے وتی چیا گتا۔ واہ۔ پر تو تئی ماتا مکہیں بازیں کتا پہروستا، پرشتگ تئی مہرے کلات ناسرپدے چو دلوتا۔ ہاں۔ پرشتگ تئی مہرے کلات تو ناسرپدے چو دلوتا، پکا شموشکارے بزاں بولان و شال و کلمتا۔ واہ۔ واہ۔ گوں لنگڑیں لاپا وتی چی ایں تئی زندے متا؟ لنگڑیں لاپا۔ گوں لنگڑیں لاپا وتی چی ایں تئی زندے متا؟ تو ہم گریبیں شاہنواز حورانی لوٹے جنتا۔ واہ۔ ہر وہد پر راجی سنتا، گڑا ساری ببو بے منتا۔ گوشتگ وہدی مردماں کارے نبیت بے ہمتا۔ جوان، جوان۔ لطیف صاحب، ما یک جستے چہ تو اے کنیں، باز جاگہ اے جست بی کہ تو لبزانک ءَ وتی واسطہ پرچا گچین کتا؟ مطلب، وہد گوازینی ءِ واسطہ یا لبزانک چی اے؟ پرچا، مطلب، لبزانک ءِ نیمگا، زند ءِ دگہ پڑ باز آں۔ جی ہو۔ تو پرچا لبزانک ءِ نیمگا اتکگ ئے؟ لبزانک ءِ نیمگا اے وڑ کہ شروع ءَ ما ترگو من شوقی آتکگ اتوں۔ شوقی ءَ چہ رند یک کیسٹے آئی ءِ رندا پدا من چارے و اے و یک بلائیں چیزے لبزانک، قوم ءِ خدمت، قوم ءِ دیمروی، لبزانک ءِ دیم ءَ روگ، گڑا ما ایشی ءَ را وتی کار بھی کتا، وتی نوکری بھی کتا، وتی بلے لبزانک ءِ نیمگا من کتا جام کتا۔ یکے پدا ہمے حیات شوکت ءِ وجہ ایں۔ اے غریب منا و نیشتا بغیر لبزانک۔ ہر جاگہ کہ دیوانی بوتا، تیار بو، موٹر سائیکل تیار کر، وگان نے ناصر باد بوتا، آپسر بوتا، انگو بوتا، انگو بوتا، پیرلے جاگہ بوتا، شیتگر۔ صحیح۔ گڑا ہر جاگہ ما شتگ۔ شتگاں۔ واہ۔ مشاعرہ بوتگاں، چیز بوتگاں، گڑا لبزانک من جدا وترا نہ کتا ہچ بر۔ جوان، جوان۔ لطیف صاحب، ما تئی منتوار ایں صد بر کہ تو وتی قیمتی وہدا وہد دات۔ گوں تو باز یادگاریں گپ بوتاں، کیچ ءِ لبزانک ءِ سرا گپ بو، کوہنیں بازیں یاتے تازہ بوتاں۔ تہ ما تئی لک منت ءَ گریں۔ ما واجہ شمئے منتوار اوں، واجہ اسحاق خاموش، مرچی تو وتی قیمتیں وہدا را وقت گوں مئے نیمگا اتکے، مارا اے عزت و شرف دا۔ من تئی چینل ءِ شمئے باز منتوار اوں، خاص کر تئی من منتوار اوں کہ تو ترا من دی منی و دل چو کوہ مک بو، پرچا کہ من ترا باز دیرا بعد مرچی دیتا۔ سلامتی۔ تئی مہربانی واجہ، تئی منتوار۔ من شمئے منتوار۔ History maker Balochi.